عیسی خانه‌یٚ خودا میأن تعلیم دهه. چون نیمی از عید بوگوذشته‌بو، عیسی به صحنٚ معبد بمو و شروع به تعلیم بوکوده. یهودیأن تعجب بوکودیدی و وورسه‌ییدی: ا مرد کی درسٚ الهی نخوأنده، چوطو تأنه انقدر معلومات بدأره؟ عیسی در اوشأنٚ جواب بوگفته: می تعالیم از من نییه، بلکی از کسی ایسه کی مر اوسه کوده. اگر کسی به راستی بخوأیه کی اونٚ اراده‌یٚ انجام بده، فهمه کی ا تعالیم از خودایه یا انکی من از خودم گم. اونی کی از خودش گه، به دونبالٚ انه کی خودش جلال بده. اما اونی کی خوأیه کسیی کی اون اوسه کوده جلال بده، راست گه و در اون هیچ ناراستی ننه. آیا موسی شریعتٚ شمر فنده؟ اما هیچکدام از شومأن به اون عمل نوکونیدی. پس چره خوأییدی مر بوکوشید؟ مردوم جواب بدییدی: تر دیو بزه، کییه کی تی کوشتنٚ دونبال ببه؟ عیسی در جوابٚ اوشأن بوگفته: من ایتأ معجزه بوکودم و شومأن همه‌تأ از اون مات بوستیدی. موسی حکمٚ ختنه‌یٚ شمر فده. البته ان نه از طرفٚ موسی بو، بلکی از طرفٚ پئرأنٚ قوم بو و طبقٚ ا حکم شومأن شیمی پسرأن در روزٚ شبات ختنه کونیدی. پس اگر انسان در روزٚ شبات ختنه به تا موسی شریعت نشکفه، چره عصبانی بیدی از انکی تومامٚ بدنٚ انسانی‌یه در روزٚ شبات سلامتی ببخشم؟ سرسری داوری نوکونید، بلکی به حق داوری بوکونید.